کو گائے کے ساتھ کیوں کیا جاتا ہے، اس کا ریزن کیا ہے۔ ابھی دیکھ سکتے ہیں کہ گائے کو، یقیناً آپ حیران ہو رہے ہوں گے کہ اتنے سارے لوگ اس گائے کے پاس کیوں کھڑے ہیں، اس کو کیا کر رہے ہیں، اس کے سر کو درد کے ساتھ کیوں باندھا جا رہا ہے۔ آئیے ہم آپ کو بتا دیتے ہیں۔ فرینڈز، اس گائے کے ساتھ نتھ ڈالنے کا عمل کیا جا رہا ہے۔ بلوچی لینگویج میں اسے پونز ساد کہتے ہیں۔ پہلے اس کے سر کو باندھا جاتا ہے تاکہ یہ ہل نہ سکے اور جا نہ سکے، تو اس لیے اس کے سر کو درخت سے باندھا جا رہا ہے بڑی مضبوطی سے۔ زمانے میں یہ ٹریڈیشنل پرانے زمانے سے چلتا آ رہا ہے۔ فرینڈز، کیا آپ کو پتا ہے کہ نتھ ڈالنے کا عمل گائے کے ساتھ کیوں کیا جاتا ہے؟ اگر آپ کو پہلے سے پتا تھا تو کمنٹس میں ضرور بتائیے گا۔ ہم اس کے آخر میں ضرور بتائیں گے کہ نتھ ڈالنے کے عمل کو گائے کے ساتھ کیوں کیا جاتا ہے، اس کا ریزن کیا ہے۔ ابھی دیکھ سکتے ہیں کہ گائے کو درخت سے مضبوطی سے باندھا جا چکا ہے، بالکل یہ عمل کے لیے ریڈی ہے۔ جانب آپ دیکھ سکتے ہیں کہ ایک رسی کو سوئی میں ڈال کر اس کو ٹاپا جا رہا ہے۔ فرینڈز، اگر پہلی بار اس چینل پر آئیں تو پلیز چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو لائک کریں۔ اب یہ عمل شروع ہونے جا رہا ہے۔ اب دیکھ سکتے ہیں کہ سوئی کو ناک میں گھونسا جا رہا ہے۔ بالکل آپ دیکھ سکتے ہیں سوئی کو ناک میں گھونسا جا رہا ہے۔ دوبارہ ٹرائی کیا جا رہا ہے کہ یہ اس میں دوبارہ پار ہو سکے۔ یہ تو دوسری جانب گائے بھی زور لگا رہا ہے، دیکھ سکتے ہیں دوسری جانب گائے بھی زور لگا رہا ہے۔ ماشاءاللہ یہ ماہر کاشتکار نے سوئی کو گھونسا اور اس طرح نکال رہا ہے۔ ابھی یہ دھاگا اس میں ڈالا جائے گا اور اس کے ساتھ باندھا جائے گا۔ آپ دیکھ سکتے ہیں، ماشاءاللہ، ماشاءاللہ، ابھی اس رسی کے ساتھ اس رسی کو باندھا جاتا ہے۔ آپ دیکھ سکتے ہیں، یہ ایک چیلنجز کام ہے، بالکل مشکل سا کام ہے۔ کسی ماہر یا کسی ایکسپرٹ کے بغیر یہ کام ممکن نہیں ہو سکتا۔ یہ ماہر کاشتکار اس عمل کو کر رہا ہے تو اس کی ایکسپیرینس 40 سال کا ہے، اس کی عمر 60 سال کا ہے۔ تو اس بڑے ایکسپیرینس کے ساتھ تو ایسا ہی کام ہو ہی جائے گا کہ اس نے اپنا عمر بیتا ہے ایسے کاموں میں اور کسان کی زندگی میں۔ تو ایسے کام کا کرنا اس کے ساتھ بڑا چیلنجز یا تکلیف دہ نہیں ہوتا ہے۔ بلوچی تاریخ میں یہ عمل کافی زمانے سے چلتا آ رہا ہے۔ فرینڈز، اس ولاگ میں ہم آپ کو یہ دکھانے کی کوشش کریں گے کہ اس گائے کے ساتھ کیوں اس طرح کیا جاتا ہے۔ بس گوکے صرف کترا شوکا مکپی، کترا شوکا کہ کپی آ گوکارا ریش کن۔ کترا شوکا کہ نہ کپی، گوکارا ریش نہ کن۔ او گوکارا دگہ ہچو نہ کن کہ یکیں روچے شر، دو روچے شر۔ بس بند گڑا۔ شلی۔ پدا آسیں با کہ تو زانے نی کہ سک شلی، گڑا ایشی گوکا کمکی تو ترنتے بکن۔ کم ترندتر کن۔ ہاں؟ کم ترندتر کن، سک شل۔ انو 2 ماہ بی، 1.5 ماہ بی، لوگا بستگ، انو ما کہ پاد لگ بوت، انو گنتے پوک ایرے۔ پچی کنے بس دور جنانے۔ آئی پچ کنا سے راسا دے۔ اے لالا نہ، برگ نہ دست سنبھال کیا۔ نہ برے بلے اے کہ دست سنبھال کے یا بندیک کی نا داسی گٹینی۔ ہم آخر میں دیکھیں گے، جب یہ سارے رسی کھل جائیں گے تو یہ کیا رویہ اختیار کرے گا، دیکھتے ہیں۔ یہ رسی کھولا جا رہا ہے۔ ابھی ہم آپ کو بتا دیں گے کہ گائے کے ساتھ یہ عمل کیوں کیا جاتا ہے۔ یہ عمل اس لیے کیا جاتا ہے کہ گائے مالک کے کنٹرول میں آ جائے، اس کے گرفت میں آ جائے۔ اگر نس ڈالنے کا عمل گائے کے ساتھ نہ کیا جائے تو گائے بالکل کنٹرول میں نہیں ہوتا، تو ادھر ادھر سے چھلانگ لگاتا ہے اور بھاگنے اور دوڑنے کی کوشش کرتا ہے، جس سے یہ مالک کے کنٹرول میں یا گرفت میں نہیں ہو جاتا۔ تو اس لیے لوگ اس کے نس ڈالتے ہیں تاکہ گائے کنٹرول اور اس کے گرفت میں آ سکے۔ آپ دیکھ سکتے ہیں، بالکل ہوشیار ہے، بالکل اس کے کنٹرول میں، دیکھ سکتے ہیں۔ اگر آپ کو یہ ویڈیو اچھا لگا تو چینل کو سبسکرائب، ویڈیو کو لائک اور کمنٹ کرنا نہ بھولیں۔ اپنا، اپنے پڑوس کا، اپنے فیملی کا خیال رکھیں۔ اللہ حافظ۔